والا اُݙے او روٹر بݨیندا کھڑے، چلو بھڄ ونڄو تساں۔ چلو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ مکی دی یعنی کہ نا، او پہلے والے یعنی کہ بالکل ختم ہو ڳئی، دوبارہ یعنی کہ مکی دی تیاری کریندے پئے سے۔ اڄ ایندے چ روٹر شوٹر مار ݙتے سے، لیکن اتوں موسم ہی خراب ہے، بادل شادل بݨے کھڑن، لیکن اللہ خیر کریسی۔ تے پہلے والی مکی ہے جو یعنی کہ روٹر شوٹر مار ݙتے سے، فائنل کر ݙتے سے، دوبارہ یعنی کہ ٻئی مکی دی تیاری کریندے ہیں۔ تے جوان روٹر کوں کھولی ٻیٹھے، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ نا، ہاں، پیر روٹر دے اُچے کریندے پئن۔ بھئی اتھے کرے جیڑھے سائیڈاں توں جگہ راہندی پئی ہے، اتھے دوبارہ روٹر مریسن۔ کیا تھی ڳیا؟ اچھا، ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہو ڳیا۔ اس کرو گھروں چا آئے ہیں؟ چلو۔ ول گڈی والے کوں ݙے ݙینا، گڈی والے بھل جلدی ویندن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ چس آندی پئی ہے۔ ہݨ چس آندی پئی ہے۔ ہݨ اے بننے والا یعنی کہ اے چیز ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست ہو ڳیا ہے۔ ایہا چیز ہے نا، مݨا جے ویلے وی آئی پی بݨ ویسن، پتہ تاں لڳے نا، روٹر لڳا پئے۔ زمین دی تیاری اچھی نہ ہووے تاں ول مکی دا مزہ کائنی ملک صاحب۔ ہیں؟ او میں کہنا مکی دی تیاری، بندہ زمین دی تیاری لازم کرے، باقی نصیب جیڑھا ملسی او تاں ول اللہ خیر کرے۔ ہݨ چس آندی پئی ہے۔ ہاں، ایں جا تے تل ساݙے ہلکے ہن۔ اے ہر سال ایویں ہوندی، اتوار اتھائی تے ہے، پچھلے سال ہائی کائنا اتھے کر بالکل ایہو ہائی۔ اچھا، اللہ خیر کریسی، جیڑھا نصیب ہے کݙاہیں نہیں ویندا۔ چھوہر سمجھدار ہے، ݙاڈھا دے چنڈاں شنڈاں کیتیاں دے۔ ہیں وجہ توں چلو بھئی زبردست تھی ویسی۔ تے ہݨ تلا شلا پٹا پئے۔ بالکل صاف تھیا ہے، بہترین نظام بݨاوݨا ہے۔ چلایا، چلایا میرا شیر بھاجا۔ چاہ پی ڳئے نا کاکا؟ ہاں۔ چاہ پلا بھائی۔ چاہ پی ڳئے نا؟ ذرا ذہن تیݙا فریش تھی ویسی، ول روٹر ماری رکھے۔ ہاں، اساں نال دے نال اپݨا ولاگ ہی بݨا گھنوں نا۔ ہاں، اے چیز ہے۔ چاہ کاکا۔ ہاں، یار، میکوں پاݨی تے پلا پہلے۔ پہلے چلو چاہ میکوں ݙکھا۔ میں جھل کھڑنا، توں پاݨی پا گھن تے ول۔ اے چاہ آ ڳئی۔ چاہ پیوݨی ہے تے بسم اللہ، آؤ ول چاہ پلاؤ تہاکوں۔ پلا بھئی، پاݨی پلا۔ یار، اے جے ویلے ایݙوں ہی روٹر مار گھنے نا، اے جیڑھا گھاہ جیڑھا اے تھیا پئے، ایندے تے کوئی ہک ݙو چکر مارے چا، اساں پاݨی کوں لیسوں۔ ہاں، ایکوں پاݨی لیساں، ݙو کنالی گھاہ رلاوݨی ہے نا۔ اے گند خراب ہے، یعنی کہ ختم تھیا پیا ہوئے۔ ایں واتر تے نہیں رلاوݨی، ادھر جھلے میں پاݨی پی۔ کوئی نہ بھائی، خشک ہے۔ ہیں؟ کیا سمجھ نہیں آئی؟ کوئی نہ، اے پاݨی لیسوں نا۔ پاݨی لے۔ کوئی نہ یار، اے ایندے والی ہے نا، بارش والی ہے، خشک ہے تے گھاہ صحیح کائنا تھیسی، سمجھا کیتا کر۔ آ یار، چاہ ݙے ساکوں۔ ہیں؟ پاݨی پلا یار، اُݙے پاݨی پلا۔ ایندے اتے روٹر وڄ ویسی نا، اے ذرا تلا ملا گند شند ختم تھی ویسی، چلو گھاہ ول ڈانڈم دا تہیو تھیسی۔ ایں چیز توں آہدے پئے۔ ہاں۔ حسن ݙے آ، برتن ݙے آ، چاہ پی کے تے جلدی آ ہݨ جیڑھا۔ جلدی آ۔ ہاں، اللہ ویسی۔ ڈاڈم دے یار ڈنڈل چکدا۔ ایویں ڈنڈل چک تے نا، ایویں ڈھیریاں لیندے آؤں۔ اے جیویں ڈھیریاں لیندے آسے، روٹر پھر ڳئے، ڈاڈم دا اے بہترین زمین بݨ ویسی۔ اوندے توں بعد مکی دا چوپا لاؤں نا، او صحیح لڳے۔ جیڑھا ایں تے جس ٹائم اے کھیل نکلی، چوپا جس ٹائم لڳا نا، ایں ناڑ دے اتے آ ڳیا تے ول مکی تھیوݨی کائنی۔ ایویں ڳالھ ہے نا۔ اے ہیں واسطے اساں وچوں چکدے پئے۔ اے وی ڈنڈل جیڑھا نا، روٹر تاں پھر ڳئے، لیکن بارش ہے تے تھیا پیا چٻڑ۔ لیکن ادھا کٹیجے، ادھا رہ ڳئے۔ ایں وجہ توں ݙاتری چا کے تے وچوں چکدے آسوں اے ڈنڈل۔ تے کال کوں جس ٹائم مکی دی کاشت کریسوں، چوپا لیسوں، بھئی سکھا رہ ونڄے، بندہ اوکھا نہ تھیوے۔ ہیں وجہ توں اے ڈنڈل چکدے پئے۔ ہاں، بیج جے ویلے ڈنڈل اتے آ ڳیا تاں بیج یعنی کہ نا اتے ڄمݨا وی کائنی، ہیں وجہ توں چکدے پئے ڈنڈل، بھئی زمین ہی سوہݨی تھی ویسی۔ ویسے اوویں روٹر بڑا پیارا تے سوہݨا مارا پیا، روٹر والی کوئی کسر کائنی رہی، بہترین روٹر مارا پئے۔ صرف تے ڈنڈل چکدے پئے، زمین ساݙی سوہݨی تھی ویسی۔ توں آہدا پیا میں کیویں چڳیسی ڈنڈل؟ دیر لڳی ہے؟ ہیں؟ اے ݙیکھ، روٹر مارے سے وچ موٹا موٹا، یعنی کہ ڈنڈا چک رکھے سے، بھئی جس ٹائم ہل مریسن، کھیلاں نکلسن، کوئی پریشانی نہ بݨسی۔ ہیں وجہ توں چک گھدے سے، آپ دا فائدہ تھی ویسی، بھئی ڳالھ ہے، سوکھے تھی ویسی، زمین سوہݨی بݨ ویسی، جیویں روٹر مارا پیا۔ اصل وجہ ہے بارش دے آوݨ نال ڈنڈل بالکل چٻڑ تھی ڳیا، یعنی کہ نا نہیں صحیح کتریجا، لیکن جتنے کتریجے او تے گݙی کتر ڳئی ہے۔ چلو، اے وی فائدہ تھی ڳیا۔ نال دے نال ویسے اڄ موسم ٹھنڈا ہے، الحمدللہ سوہݨا موسم بݨے کھڑے۔ اوندی وجہ نال چلو، اے کم وی ساݙا فائنل تھی ڳیا، ڈنڈا وی چک گھدے سے تے موسم وی ݙاڈھا سوہݨا سوہݨا ٹھنڈا بݨا کھڑے۔ حسن شاہ، ہݨ اے چک گھن تے پاݨی چا آ، پاݨی پلا، تریہہ بڑی لڳی کھڑی ہے۔ ٹھیک ہو ڳیا؟ ہاں یار، ونڄ پاݨی گھن آ، پاݨی پلاوے، میں ہݨ تریہہ لڳی کھڑی۔ اساں ہک وگھے دا یعنی کہ ڈنڈا چک گھدے سے، باقی تاں ول او پئے نا، او جیویں اے ݙے 5 کلاں دے وچ گݙی روٹر مریندی ودی ہے۔ اے زمین صاف ہے، یعنی کہ گندم آلی آئی، یعنی کہ کݨک آلی آئی۔ اے ویلھی پئی آئی، ایندے چ روٹر ہل مارا پیا آئی۔ ہݨ دوبارہ ہل ݙیندے پئے، اے ہک ہل ݙے رکھوں۔ اوندے توں بعد جس ٹائم موسم کلیئر صاف تھیسی، ول مکی دا چوپا لیسوں۔ کیا وا یار؟